دم كابنبسو خاب أكلو أيوسه نزبل حمام تلقى ترايمبر سلكها طبيعي فكرني وقعت خادم على مالي بزي كلايد ما وقعت أنا تمسلي نابنت عواف زوقات له من البات منافس زوقات له بوش تخا كل جزء إنه نتاك تخلا منفس عليه بالمالتي رخص منفس على وش تخا زحدر سلازي من البات عتناي منافس تزبل صبوا غيركم تحاتو تسفا قبر ما صبوا جنزابي خلوكم كارز وقت سبالو نايموت منفس له سيب بوشت زلو منفس دفافي خمس قبره كل جزء حلمه كارز قتلو كارز حردي زراي صنبلالي توقت سبالا كاون دحر صنبلالي ان تاريخ معكم بحري انتاي اندهر تبايل اكوف زبلتلو رغيفه اتخيد اتا اكالا اندارغفه يزخيد اذا سبزي ادما ابز خدتلو اكالا اندحسرت ياتخيد انقربيت تنقس قالن ستيت لا انقربيت بمسرته امنزرا دحر دما ازيا مرزاميا ابز خدتلو نياو እንዳበለት እንዳተናخሰት ወይ ድማ نزحات تاودي حرايت بلات لمنتاي بوقاطو رخص منفس مسدما توايد ስለዚህ ውቃጦ ማለት ነጋንንት ደም ካምግባር ማለት መስቀል ተወቂጡ ገለመለ መስቀል ተወቀጡ ይበለናል ቤተክርስቲያን አዴታትና ብልካ አብ ዘመን አቡነ ሰላማ አብ ዘመን ሰማዕትነት አብ ዝነበረሉ ግዜ አብ ዮዲት ግሪት እحنا ክርስቲያንና ሀጅ ከማን ይለው ማዕተቦም ስለዝበተخሎም አብ ግንባሮም መስቀል ገረን ነይረና አዴታትና ፍጹም ወላ ማዕተብና ተቆረጽኩሞ ግንባርና ይለው بزي مسرت مقبار أبعالي الزبن يوديت قديت وزا ترفز توقصلي تنقصلي قزي كريستياني نخصادنا نخاران هب زبلي نيرو بو غيرو كم بحالة آتاتي خون غي سلازي أبقراي محمدون كومو نيرو أديتاتنا توقيتاني نحاليفنا ما نوك أزغ عربنا اينا مرن اوكي تزي كوين نقول سيل عدهنو نابنت سينا عدهنو خبري امويتاچن قدست دنگل ماريام سيل غيركا فرم غيركا أبيت كريستياني أتقمت أبزاز بانكا غيركا يخلها مسورك تبعتاي دك إسكا اسكل بلبل سيل قدست دنگل مريم غيركا ركابه تقبري دس يبلك انا بحلنا حلنا خايف قدل كان ولا هاي مالتنا يفكرني سلازي كله جيجاي مالتي بجيجاي مخنيات سيل قدسان حسكا حلم ليلت كغاطمكا خلو ام نفس خايز ودق زلو ها بساعات كايات غوف زلها سيل قدسان نبيت كريستيان صبو ايغونن كتوقت تدلي حاسغاو لجاير ابل بهاوقيت كحزو امنت كاصنع معتبكا غبر توديله ስለዚህ ወቃጣዝ ባህል ቤተክርስቲያንና አይፈቀደተ ተተፈቀደ ነራ ካህናት መወቀጥና ቤተክርስቲያን ታድሊር ወይ ድማ ክርስቶስ ወወቀጥ ይምሰደዶም ነሩ ስለዚህ እዚ አይፈቀደኒዩ ጌጋዩ ሓደ መጀመሪያ ይመስለኩም ይኹን በር ተውዘውቀጣኩም ዘለውን ክርስቲያን ጎይጎነ ደምኩም ዝስወ ዘሎ ንስ ይኮነን ስለዚህ ሁሉ ጌጋዩ ማለት ወቃጣ በፍጹም ቤተክርስቲያንና አይፈቀደኒያ ኣብ ግዜ ሽግር ዝነበረሉ ጥራይ